laba mid baa lasoo raacaa, laba mid yaa lasoo raacaa cadowgaaga. Aba cadowgaaga waa la burburiyaa si aad uga adkaatid oo wanwan ma jirto. Waa la burburiyaa, waa la burburiyaa cadowgaaga. Haddaad ogtahay inaad ka adkaan kartid, waa la burburiyaa si aad xukunka madaragta aad xoog ugu qaadid. Taa waad kari weyday, wayna kuu saamixi weyday inaad Tigray inaad baabiisid, adigoo haddana Eritrea kaashanaya, adigoo haddana qayb ka mid a Oromo kaashanaya, adoo haddana kaashanaya qayb ka mid a Afar iyo Soomaali iyo qowmiyado kale Ethiopia, way kuu mari weyday. Mid kale ha iloobin marka cadowgaaga, ninkaa dagaalku uniga dhexeeyo. Waxa weeyaan waxaa lagula dagaaltamaa haddaanad quwad aad wax iskaga celis sidood ku baabisay aad haysan, waxaa lagula dagaaltamaa boqolkiiba 70, boqolkiiba 80 yaa lagula dagaaltamaa, oo boqolkiiba 20 waxaa loo dhigaa inaad Britoli aad waanwaan geli kartiin, aad ku wada hadashiin arag hadda. Cadowgaaga boqolkiiba 80 la dagaaltan, laakiin boqolkiiba labaatan ha ku taraarixin, ka joogso. Sababtoo ah Britole waanwaan baad la galaysaa si maarata waanwaantaas ay nabadnii keento, waa middaas. Laakiin adigu waxba gacmaha kumadahayn, waxba gacmaha kumadahayno. Oo waxa weeyaan adigu waxaad ahayd shaadh meesha la dhigay oo la adeegsanayo oo wixii la doono la marinayo. Taabaa keentay in ay Amhaaro iyo Eritrea oo aynu waxba la harin inay Tigray iyo Oromo iyo ummadda ku nool Ethiopia inay intay baabin karaan ay baabiyaan, waxay karayaan. Tiina way u mari weyday, tiina way u mari weyday. Abiy Axmedow, markaan dib taariikhda kuu raaco, markaad xukunka soo gashay ma xasuusataa? Ummadda hadday iloodee aba haddayna garanayn, waxaan doonayaa inaan xasuusiyaan doonayaa laba arrimood oo cajiiba yaad soo meel dhigtay oo taas caddaynaysa inay Amhaaro ku xukunto oo adigu tahay maqaarsaar oo aad wax aad xukunka aad gacanta ku haysidba ayna jirinba. Maxaa ka mid a labadii shay? Maxay yihiin labadii shay? Waxay yihiin markaad soo saartay afkaaga inaa adaa hadlaya moogti Amhaaro way kaa dambaysaa oo daaha dabadiisa joogtaa, Mr. Demeke Mukonnen iyo Sahle Work daaha dabadiisa joogaan iyo kaana kule sidaa ku hadal. Adna madaratay sidii madaratay shimbirtii berokeega, yaad madaratay aad meesha intaad soo fadhiistay aad ku dhawaaqdaa aba jaraa'idkaad u dhiibtaa. Labadaa shay maxaa ka mid ah? Adigoo mooyaan dhowr bilood iyo mooyaan sanad ku dhowaad adoo jooga oo cusub waxaad soo saartay qodob ah oo oranaya yaa Haile Selassie, Haile Selassie yaan u sameynayaa taallo lagu xasuusto oo aan hor dhigayaa African Union ee Addis Ababa. Ilaahay baan kuu dhaariyay ballan. Haile Selassie muxuu ka tagay taariikhda Ethiopia? Taariikhda Ethiopia Haile Selassie mid buu kaga tagay. Oromo uu gumaaday, Canfar uu baabi'iyo, Soomaali uu baabi'iyo ya iyo Tigray uu baabi'iyo iyo gaajadii 1974-kii Ethiopia u dhimanaysay boqolaal kun oo TV-ga adduunka laga daawanayo. Waa Haile Selassie iyo weliba ninkaa saa u hadlaya oo dhowr bilood gudahood xukunka soo galay yaa ku dhawaaqay Haile Selassie, waanan taallo u sameeyaa yaa xasuus qarana. Waa cajiib. Mid kalaad ku dartay oo la yaab leh, oo la yaab leh, oon doonaya ummadda Ethiopia iyo ummadda magaragtay
أرومضة يومضة عفريت إن أنا حسوسيو يتقرايبا سفع عني دقيست وحد كله واقضي وحد كنكت وكيل كارا قارا وحد وراقضنا وليتي ومهد نط بقودنا يا ده سالم ها رزم زاري الحكم كالوريكتي ده سالم يا وراقضنا وليتي وحد كو هم بليانيسي يا مدحويني إتوبيا إيه قماضي إتوبيا إيه صوماليا قماضي إيه عفر قماضي إيه تغريق قماضي إريتريا قماضي وإتوبيا إيه كل نولاد وحلورين جري The Red Terror ديجي عصا إيه نليرت الجامعة لها قو يي أو قماضي أو ريروغينا كي رهد هداد ويل كينا دوني سين ميت كيسين الاستين وانا دلعك تهد بحسين واي نكاس ومن قصة هيلة مريم ومن قصة هيلة مريم أو كل نور زيمبابوي هسوي كيسر كمان يسوي دقي بيش كده ده سالم أول جوج من قصة هيلة مريم أو يس سلام عيان يا جوري قصي يعني سوي كلك نيسوي دقي دونا بل أنا جو حد سميسي أذا جو شجعنا يا أرماني هاي أذا جو ماشي كوي مدي مجا أرما معناته حويا وحتى هي مديرت مركا معناته لا هيستا ولا هيستا أستج بالغوا هيستا وحنا كويسة أنا ما درتي دمك مكونن يسهل وورك إيو حكم كمان درت محاربة لكن مد بس يجفته وأنا نقول أوجه الله دارت أوجين وتروح عدو جتها تجري خلط بيجلن وخلط كمان أوكيني إن لقماده أو لبابين لسكو ده إن لبابيو يس لبا خلط بيقالين تقري يمير الزناوي لبا ده خلطنا يكو ميقالين إيو واللغولة تريي أو ليريكا جوغة أو داية أو نبض ده توبية هكا غيب قالان أنا قوان جوغي أدي سبب مركز سبب طوى حبس كان كجري حرر أنا قلت تي بي إف بيجا صفرتي لكن وين جو قاعد سوا تاس مركدين وان وانت يا نبض ما رتلك إيش غين عين أو مدة توبي لو تكوين أديس بين جوي ومرك مرك تجريه أي كله واقعين أي عفس سام هذا أوفيان إذا ما دي جنك يسراكيش أو سرايسي دون طبعا من ما هنا أي أو أيوه قوم ركتي إن في ذي شيء سامحات يوضع شقين أم حارك توجدي بورس عاد وانك سلامي سودو ولا أبت سودو شركوزان وما أصنتاي بس سات ردي تجري وخلت قوري أي قرين إيه اللي قليه وأن أجي عنو يان قليه دول ليش شيء قليه أو يري ما ركتي مرتدات كات كاتين حكم كبر قواتين دول دول ما الحقيقة يعني قعدت قا نجريني مكا ده رجعنا وضل ويا أرجع وضل علمي وضل مرتي وقون در سياسة دولة رجعنا محارة من قصة الله شغالين أي مكا إسكدايا حسي جوجان إلى أي وزير دي أرماه الدبده أرماه الجوده عيدا مضى ما كسته وحويا سلم وجوين the big mistake وخالد كوين أدقشين تقرأي ومال الزناوي وقالي لكن وال نقلي وانا كان نغطي حماتان نغطبه لكن أرنتاس وال نقلي وكالساعة درادي وقت كله واقعين تقرأي إن أدمارتي أمحارو إسكا سامحدان ويحكم كمارتي نلو داقان لكن مد بس يجفته أمحار وضد المتعلمين وضد مدرتي خبرات دير أولى السياسة ضد مدرتي إثيوبيا مدو مدرتي أفرتي بقولي سنوات أدن بيسي يا أفرتي بقولي أدن بيسي وانا ضد مدرتي إن هالحماتة باسناتي لكن كسو نولا بقرتويو نحل قرأ from منيلك 1 منيلك 2 هاي السلاسة يو انتي يو نمبر تيودروس يو انتي يو نمبر مالك سيادة ردد
بغرطويداس كجرتي أفريكا خصوصا مارتي غولك إتوبيا يحوين نحريس ميلين نحريس بقمار هو احنا نحريسة بقر نحريس لغير شيء غايو او ام حارا حرام بكتاي ها قمار دل بابا يدبات معي واحد كلمة جيس مالك السيادة لديد تام حانو قدن ليه وحانو قدن ليه خلط كلنا وودعي خلط كلنا وودعي من قصة هاي لمريم او جوغي مدركتي زيمبابوي سياسة دي كمهرين سياسة دي كمهرين ومد وانا مدو وانا لشيغين وانا لقدرين مركو ديارة دلب حاي واري بورك بولك دوف حاي او ياران ورك الاي ديبي اي آن حيو يا او ياران وحو لب حاي صدح بقول او كيلو او ماذا تدهب يو سنترال بانك كلب حاي تالي نمشيين ها من قصة هاي لمريم كمو بحين السوق او ماذا ركتي ساسو قعان هذا مايا دهب كاس لابا بقول إلا صدح بقول أو كيلو دهب ديارد ولب حي زيمبابوين وكلتغي روبير مقابي باس ودوي وارون لكن روبير مقابي ولا العقبو سيه ولا وحبو سيه دهب كيسي وطوبي كلاسو بحي يو هالكاس وحكو لستي وبيركو يسدي وكنو لا سيد بقول كا لكن سيميد باس يجرته من دي سهلا مريم يا محارو كما يبحي سياسة دا ويكو جرين سياسة دا ويكو جرين كما ينهرين ولي قد نوحي كشغين هايين سيدي اوغا ارغو سيلا هايين رالي هذا سيدي اوغا ارغو سيلا هايين سيدي اوغا ارغو سيلا هايين تقري حكمك وغسر نقون لهايين يك فكرهين this is the problem problem كوين مارت ام حارس وحويان كما فكرهين وارتوبي سنو بسنا والقومي دي توبي سنو كو كنا سن ولال ام نقونا سن دات كن دباتة او غسرنا ميا وحي كفكرهين او كلياتي حكمك ايتوبي سنو قبصران سن امد او قميستان سن امد مارت حكمك او قعانتو غايان دورداش شيانا ويدن تولو غفليان ومن تابا problem ku weyn mistake na isla kaas ma hada ay mark abi ahmedo sifaan idiis min gista hayla maryam iyo generaladi yaragii ciidanka yaragii ku jiray wasaaradda arimaha dibadda iyo safiiradi iyo kuwa ku jiray ciidanka nabadgelyada ethiopia kuwa ku jiray ciidan kaste waxay ka shaqeynayeen tigray siday u burbur lahayeen مد كلا وين قارين؟ أو فرصت بيسوقين؟ بس كم حارة كل جد؟ أم حارة كل جد؟ التوب بمقام كريسو؟ أم حارة كل جدنا؟ تجريس كم علين كرتو؟ أم حارة كل جدنا؟ وما ذا كلا التوبية وناج أمي جلين؟ مركا فرصت بيسوقين؟ فرصت يسوقين؟ فرصت دي وعو صوب حري؟ قارم وعو صوب حري؟ فرصت وعو صوب حري؟ لما كن يسددي مركي مال الزناوي يأساسا فورك إريتريا أي سكو دعين ها دقالكي إتوبيا ومال الزناوي كقاضي إساسا فورك فرصد بأن غطي من قصة هايلة مريم يعيد ماذا دارق كجر دولة دا إتوبيا يرقى ماذا ركتي قان عستاد ووين يمحاردة انتقريقو ان وحبد ادمن وانا خطرتك انتي محادة عي مرك وحن ايشاقيا مركاس نمبا كشاقيا اوولي جيبا خاين ها اوولي جيبا كوحدنا من قصة هايلة مريم ايو ام حاربا واسماعيل عمر قيلي ان ايشاقو يس واسماعيل عمر قيلي ها
اسماعيل عمر جيلي يا كحدنا ام حارده من جست على مريم يرجع سولن السوق مركز السوق مركز وحلا ما قبل كريم انه اساس افورك وحلا قالوا مايا وحو اديك سري رجع فرا من جست هذا مريم يا عيدن كي مالت يا رجي مالت ام حارضها رجع فرا او جوجا جبوتي يا الاديك سري سي اي مدرسة او حران نبت سويد مدرستي اريتريا يا ام حارس اسكو حرمان هل كاوي او كبلا مي هشيسكي يا صاحب نمدي يا ولال نمدي من جست هيلا مريم يا ام حارو إني صوت دولان وي كدا دغان اسمرا وي هالكاس اي واحد سلام على دغان محاي تاي مرك وير تيغري سيدان وبابينا تيغري سيدان وبابينا يا سيدان ان دلكا انا وصل نغنى اساس فورك ميت بوبا لقالي واني قرب جوغا حكم كنا واني وصل علنا يا وحاد يقبا انتين و وا اوكي انا غنا وان كار غوسنايا تيغراي ارك هكا وشيس كسو غلي اريتريا يا محارو من جسا مريم واخ كلا هدون دونينا دمكم كونن يو ايشك محوها سهل وورك يو مدحد نمكا ابي مارك غلاش كجوكتا وعرورتي درغا وعرورتي من جسا مريم بعد دون دوننا سيد رادين يا أرمو كدعين مركا أبي أحمدو أدوغو مركا تمدي ماشا وحاكو كيني وأمحارو أرومو نخلط ويقشي أرومو خلط بيقشي وحاقاتي قبيالدي أورومني مدى أبي أحمد حوار كيسي من أوروما أو ولا الكولا أو حكم كما درت السوق قلي أو يمركا أورومو أي بدلات أي قليسو يدقناشو مدركتي أو نبضا لكن مايا أورومو خلط كاي قشي وحي أبي يوغايا حتي لما مقرسا وحي وغاية حتي ومركاها قدوميها مدرة قبل كأورومية وحي وغاية حتي مدحويني هوري ايه أورومية ليبريشن فرونت لانشو ليتا وحي وغاية حتي جنرال جمال قلتشو وحي وغاية حتي بريزدان مدرة داود إبسا وحي وغاية حتي إن بريزداني مدرة OFC وذلك هو ييلكي أورومضا يسقون ما درتي سؤال جمعي وحوجاي حتي بكل جربة وحوجاي حتي جوار محمد وحوجاي حتي انت هصو رجع والسؤال جمعي وتجري كو قصبي ان الحكم كبنيان يي أرومو اي كرر عادي مجع قبيل نشيغان ايا اي هو يدي امحارت هاي او ميرو كسو قلي ان الجرينين هل جنك أورومية يا وانهين وزيريو يقاشان لسري وها مدرتي نبتسويد عيدا كمارتي إن إيطوبيا يا مدح لقش يا أنا قريي أم حالة قريسي وخلط كي قشي أورومو أي أبي كقش أبي نوادنايستي ها أدوك أبي دن تعرض وضعتي إن المانت كنغونيست إن الليلهي وان خلطمي ودقعناها تاريس مويان لكن دلع عاقام كو شاقا يانو بنايس تاضهيد لغو شاقاي سنايو ويا محارا ماشي كسو قريسي سببتو هادين افرتي حكمتي حكم كيتوبيا والا قرنايا تقريبا هايين TPLF OPDO بهيد أورومو أمحارو يو السودان ريجن ودي سالي مكملة قرداس أفر تابع جيسي قولنا السودان كمان تيكو دين احنا كوميتي سيني لكن أمحارك عانت كويس يكو يقول بأمحارس كعين
وقعدت كويس يا محارة والله قيبت الصدحات الصوب حيسو حيين أرمو مركا يكونين هدين لنا محارة سودي لهين أرمو جديد لهين تقرينا وجديد لهين هدي أي سودي لهين من صودرنا ده مركا روقب توم مردم المقبلين مركا أمحارة هو فكرتي وحي سودي قتني كان أي هو استكلاش قي سنة يسي أولي جيب أي مرت أي حدركو فيعنا إن كان دكتور رئيس الوزراء أرمان أيوش يكتو دنيا أرمان هي أنا قاني أرما أنا ولاد كينة أنا عدو بني علنا بابا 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 أرما ويجش أبي سلام وكسوق الحكم لكن أبي وحول إسكها مغار صار لها يستو بريتون والله بأني قد أرنايا مركا لقلتو وحكا لما أرنايو أنا أبو حمس مين أنا أبو حمس جيسن وحا واحد دلي وحا واحد جيستي وحا يقول شغي سنعي وحا هايين أم حاري هايين وتوشالي تولي تقريه وكلها توشالي تولي بارلمان كوريتي سي وكلها تقريه با مارت باسولة مضحي قاهي بريتو لنا ويس بديلي كلا و دب عيسى رئيس الوزراء مانت سيفي عني لغيسو وامد وانيقا كوشي ارتريه محيسو بيسي اني كاعر قصتو تجري أم حارم حي سويسي حكم كاين هي قبصته حب ديك انتو دونتا انتو دونا كودات شي دون كير هو خلت قوين يا عبد قشي ابي احمد وخلت كاديكا الديار دكو قادتي ايات كدا دكتي عسمرة اتوبيا دون لتشن أدو رفرندوم كقادم أدو قول مدر تيان وحوي الدين أد كده دكتا عسمروتري نبض بان ربا إرتريان جعلهاي إن النبض قلمو وولا لدن بابا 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 رواية بيت أمحارك وضي أمحارك وضي فرانسيس با كدن بيهي ودونكو أي فجعاتكو نقطي فرانسيس با دنادقو كوضي ونوبل برايس كدنع كاجلي دولت كلام ما إنجليزي كما مريكن كما مثل كما فرانسيس با دوكيمنت كاغا يا با جرام كاغا روايات بام ابور كا سمي او نوبل برايس كا كو اولولاي او كو جيلي انكو شيغي ادنوال اوكتاي فرانسيس كنا محارو كعدنا تاريخ المركز السوق قادنا وال اوكتاي امحار يا فرانسيس سيسكو هاين فروم منيليك from mother tay kow yallaba hayla salaase yenti kalaba yemin gis hayla mareen amhara francis kama dhamaan gisk lakinse waatay maanta etiopi ku babayso ay burburayso khatarteedana ay leedahay haba san noqoto halkii la dooni wala gaari dowladdii umadda etiopia fajac bay ku noqotay تجري فجع بيكون نغطي إن إياكو إتوبيانا إياكو دالكوغي قيب لغا هايستو أي قيب نهايستان إياكو نيكي إريتريان كا عدوغ أي شالي طولي أي قدقال تما يين مقع إتوبيا إنو رزر زوارو وكدقو ديارد ويرا وان صحيحي نبضا وقصب كغدقو ومدى إتوبيا يوحي نغطي وح فجعو فركي سكستا لسكوستو سكستا سياسة إتوبيا جديدة حكم كالي سكولي هريعو والنورمال وعادي لكن عدو جار كيغا يان سوق قادان عيا إنان ولال كيغا دالك إلالي إنان كبر بريو أون كبرعو أون قمارو أون بابيو وأن هير أن جارو إنان إتوبيا دم أن بابيو بقول إيا لواتر مليون وقف هو والي هيزا كريزي You are crazy. أبي أحمد. ورالك يو. صاحبك يو. وانا هنتك وشيلا. واد والتي. واد والتي. واد والتي. وحانت كو والتي. مركا دياري إتوبيا. اللو سمي يعيدنك إتوبيا. إن عدوك إتوبيا لقع اليو. و دريق يا فرانتيرا دا إيو. بوردك إتوبيا لقد دفاعو. مركا آت سميسي. تا
talaabadu siyaad bara qaaday oo ku baabiyay walaaladiisa Soomaaliyeed Hargeysa oo diyaaradaha ku gubayay siyaad bara xaq ku dambeeyay waad garanaysaa ilaahay uu naxariistay siyaad bara burburka Soomaaliya la galay waana ka maanta joogna waa 30 sano ka badan Soomaaliya waa intee less than 15 million waa 15 milyan way ka yartahay oo baabi'ed ilaa maanta aan la kari lahay in nabad lagu soo celiyo yad adigii historical iyo siyaasada adduunka halkaad qaadan lahayd ood oran lahayd allah allah siyaad baraa khalad kaa galay oo ciidankii Soomaaliya Soomaali ku baabi'iyey oo ku gubay oo diyaaradii ku baabi'iyey oo duubadii ku baabi'iyey marka aniguna ma dariiqii siyaad baraan galaya maya war amhaaroy war amhaaroy anigu may waan ka baxay anigu waan ka baxay raallaada in yaroo gaasaa jira markaa iska dulqaata gaas baa iga soo baxaya markaa ii dulqaata marka amhaaray raallaada anigu nobel prize baan ahay nabad baan u shaqaynayaa etoobiya waan jecelahay ummaddeeda waan jecelahay inaan diyaaradihii etoobiya aan usoo qaatay een etoobiya ku daafacayay in duwaabadihii iyo ciidankii etoobiya in aan madartay walaalkay tigree inaan ku gumaado oon ku baabiyo oo aan halkaas 120 milyan oo etoobiya inaan burburiyo anigoo u kacaaya xukunka eritriya iyo etoobiya amxaarada u kacaaya maya ima qabato waa mid khalada ha walaalkaa dadkaaga mar haddii xukunkaaga kaa hor yimaadeen ay ku diideen dad inaad duwaabad iyo rasaas aad ku dishid waa xaaraan waanad la hadashaa waanad u yeedha ha waanad u yeedha waanad la hadashaa waanad wax walba oo nabad lagu keeni karo waanad ka shaqaysaa laakiin oromaan dili oromaan maaragtay dowlad ku gumaaday diyaarad ku gubi afar baan maa saa samayn soomaali baan saa ku samayn bineshanguul gumuus baan saa ku samayn tigree baan saa ku samayn waa halkaad qarka maanta taagan tahay abi axmed si fiican ii dhegeyso horta waxa weeyaan isaasa foorki habeenkii markuu seexanayo wuxuu ku seexdaa ilaahayow haydilin anigoo tigree baabiya maahane ilaahayow haydilin anoo etoobiya kala daadiya maahane ilaahayow haydilin anigoo xukunka geeska anoo diig iyo libaax ka noqdo maahane waxweyn qodobkii u horreeyey ay amxaaro gasho bas waxweyn brobleemka waxweyn amxaaro shaydaan bay u yeedhatay waa mid amxaaro eritrea way la dagaaltami karta tigree way la dagaaltami kartaa tigree wax way isdhaafi karaan waa wax dhici karaa waa normaal laakiin amxaaro khaladka ay gashay xukunka u ordaysay iyo etoobiyan qabanaya oo aan ku guuleysanaya yaana cadow banaanka jooga yaan u yeedhi oon oran kaalay ila difaac oo tigree ila baabii waa mid khaladka uu galay ra-iisul wasaare abiy axmed oo adigu aad gashoon kuu sheegayo ciidankaaga waad xakumi kartaa ciidankaaga amar waad siin kartaa hore u soco gadaal u soo noqo wax tuur wax joogso waad oran kartaa laakiin markaad ciidan shisheeya oo banaanka jooga markaad u yeedhaysid eed leedahay kaalay ii soo gal aniga dalkayga oo booliiska iyo ciidanka maanag dalkayga garab joogso shicibkayga la oo dil oo gub waad waalan tahay you are crazy he's a crazy adiga maaha weliba abiy axmed amxaarana way waalan tahay laakiin amxaara maxaa waalay waxay arkaysa may arkayn waxay samaynayso waxay tigree ku samaynaysa may arkayn waxay moodaysa inay xukunka in tigree marka saa loo baabiyo inay xukunka qabanaysa maaragtay ay noqonayso in boqolkii kale adigana halka aad iska cunaysid ka dhanaysid maaragtay ah lagugu shaqaysanayo 5 sanadood 10 sanadood aad noqonaysa maqaarsaarkaas no problemku waxa weeyaan amxaaro waxaad dabada qori ka geliyey adigaa biyo qori dabada kaa geliyey waa isaasa foork rugacdaagaas oo aan kuu sheegoon ku yidhi intii aad iman amxaaro
وحي سوين فرصه اي صاحب كل نغان اريتريا وين النقطه بروين بحوين ام حاره وحي كنت شنيس وحي دوني سي موليسي ان دغالك مركي اريتريا سوغشو ام حاره سوغشو فدرال سوغلو تجري لك البابين ايو ومركاس اريتريا اس كنغونايسو وي ام حاره مدلك قبريسو سابوست كدبنا مرت ودعي كرتوا ان هذا جاي بيني كخارجيا وي مركا يكو ماشي كابتن لكن بروبلم كو حي كتا وحي لجرنين اساسا فوركي على كوجرتي هان بكوجري نعيب نعيب وحل على تجري وحا كوجري تجري كان شلي انا وانا ديس دغي سدو يرن دغا سمي كرا سدو باب ان كرا سدو امر كاي غاري من انا تجري اديس دغي مركا تجري وانا انا و هل كوليا هلكي اي جوجن بقول سنود لو بقول سنود وانا ديو عليا وانا غمادا وان بقول ايه كتو كي كن كن اينين ايه ديلين دول كيغا بابيين دغالك لبدا سنود وان ان يكا ان لو بقول سنود ديو عليا برملا ابي احمد مركو تجري اريتريا مركو يارناي ولا كالي بوليس كلا عيار مارت ايه تجري ام حاره او يارنايسي مي اوغين فكرك كوجري اساسا فورك نكن وو بوكي نكن وو عريسنا ارغوصد مرت جنوسايدا يو كسمي تيغراي ام حاره مركاب الفجاري ها ام حاره وحوي دشي وحوي سميسي لكن طلابدا اريتريا قادي هلكي غارسينيسو مي مودين ان هلكا غاريسو مردن بي اوغاتي ان اريتريا اي اوهيسي يا عدو تنمو اي كوباب اني سو تيغراي لكن مدبونا مدبو سمين اي اساس فورك هل دغها هل دغها يو صدح شمبروت كوباب اني يدي سبعني ديس هل دغها يو صدح شمبروت و اساس فورك كدلاي ماي هايين كو انو تيغري بابيو كو و غوريس غول كوغي دول كوغا iyo wuxuu qaadanayay labo wuxuu doonayay inuu ku guuleysto in uu tigree iyo amxaaro inay boqolka labada boqolada sanada soo socda inay cadowtinimo waarta ay noqdaan tii horeysay uu guuleystay tii labaad wuu guuleystay oo tigree iyo amxaaro maanta isma arki karaan boqol sano labo boqol sano soo socda cadowtinimada uu abuuray isaga safarkii تي صدحان يوم مركا كو سوخدي مكا قلب بلانكا صدحان و خوها ايتوبيا نو كرادرويد بابادو واركا كسخدي دغال سوكيه او جينوسايد كبرامو او ايتوبيا بربرتو ام حارب بابادو تيغري بابو سومالي بابادو افر بابادو اين اورومو بابادو جبنيشغول ايتوبيا اني كلا دادتو وا قلب كي بلانكي صدحان و اساسا فوركي او وداي تي مركاس يا كوري مدي يا دبو دعي اون لفلين وا تيغراي او غوان كو غادي اني حبدو دو مساي دمانيسو لكن دغالك اي ودي كو نوقتي سربرايز ام حاره اي اريتريا اي ايتوبيا فدرالك عيدنكيري او اسكيليسي او دبو قرسات دولاركي او دبو مارتي ام حاره بابيسي او تيغراي اسكيليسي اريتريا اسكيليسي سومالي قلو ولد وحوين لح مليون يا الله اسكو تغي بقول يا لواتن مليون بالله ما نقول داري بلك إلهي ما نقول داري بلك تقرأي تابي كوب بادي ها قشو سكره مركا قرشي صدحان مريك نوو وغادي يورب وي وغادي الدونك وي وغادي انو يساس فورك ووضو يا دقار سوكي سيفل وور انه يتوب يكبر عبطو وبلانكي صدحان وبلان اي وغلسي بلان بي وغلسي بلان سي يو دونا ينو غارو واتمرتي اريتريا با انتغراي با باجي او اريتريا يا محارو يا فدرال كومين مودين ان اي تغري سا او دغال تمايان اي اسكي علنايان او نوقنا يان اد او فلسطين غوري او اي تغري مركاس الى اي ادي سو غالين او دوادين تغري وي غالي كارين إني أدسود أي دعاكو قادان لكن يا جوجي
يوروب يا مريكان يا دونكا جوجي اوري مايا تغريي وداد قشين اديس اديس وحا كبلا مايا عدو تنمدا اورومو يا محارة كبلا مايسا وحا نغونيسا جنوسايد اد ملين كرين واتيتوبي كوبو مرس مركا بلان كيسا دحاد ايسا سفوركي يا هيرقلا يا مركا مركا تغريي ديبو صنو ابي انا كالله لنا ام حارة انا كالله لنا ارنتو واتاس أرنتو واتا هل كابي مريسي مركا أبي أحمدو سيفي عني ديجيسو سيفي عني ديجيسو وذيك هاركايا ما أنت إساسة فوركي لكن قدال وبحايا مارتي عيدا كاتريني ويقبح وذيك هاركايا أما حارو وهو بكالديقا نبات بان سمين عيا نبات بان قبان عيا وذيك مكا أرض عيا إيه أورمو ورد عيا أورمو أوروماني هاي ولا الكيمباني هاي بابا بابا خلت كيوينات قشي ويا محالك وقلسي وحيد مركز مدرتيا مضحلي قص الرئيسي إلهي باس الرئيه مضحلي أورومالا دمانتو الحبسي قلسي والوالات هاي لكن هذا ما أنا هو نوه أدنى هو الوقت هاي انت نوين ونو شغيرا أمحارا أمرك كودي بيسي رجل الحرا أيو أمحارا هاي أوكي يا سوسيداي انا نيشيغاي مرك ابي يا سيداي ابي انا بدونايا ابي نو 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 مايا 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 ابي ما اسكندا فرويتاس ابي ادنو ودوكت انو وان كوغا وانس اوغناي مايا ام حارا لا لهدلي مريكان با لا هادشي يوروب با لا لهدلي وعليرنيو ام حاري دغيست أم حاري دقيست دلك إتوبيا بربركي سوكارك وطاقية كارك وطاقية مركا وامد وامد هدي أد جوك سن ويدين هداد أرنتا أد كسو عدتين أد كبح ويدين أم حاري إنكي نيدن بايسا هلاق إيه جنوسايدك إنكي نيدن بايسا كي قالي رواندا وحي نغونا سا عيار تيتوبيا كدا عيسا حويا عنفر صومالي أورومو بنشنقول قموس والليتا تقري قبيلة هو وين تيتوبيا دمانتو تقريين دمانتو وحي نعيب اي اقبان نمبر ون وامحارو نمبر ون وامحار سكدايا رجل المادرة عفرتها جنتا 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 عفر والباح عفر وبقروين عفر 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 اوف ورواية وحاس عفر امحارة كشغي سنيسي امحارة نقودك قلني امحارة نقدرت مادرة اورمو امحارة نقدرت تقري امحارة نقدرت مادرة الصومالي اسماعيل عمر قلني مركبين عن فرق إن لبابيو أم حارة الضريقة ومدس أنا وعن فرق وان لهذا تلوي منو ديوي سكسان لهذا ومد عن فرق ماذا لكتي أبي أحمد ما هي أم حارة أم حارة أم حارة وحي السماعي السي عن فرق وحي كتري لبامت سوغل وإسماعيل عمر قيلة أم حاري يسمعون من قلوب سبحانين أم حروح لغيري أنكو عن صوه بيننا عيسى صومالي قلبين ها ستي يان صوه بيننا مركا دريقا العفري كورور ديسي ذي نغطو عندفو قرميتو يعديتو دمانتو عيسى ويجبوتينو هو بين عيسو يا لغو صدري او إلهي السمارة لغو ويمن هديك له عنفري دقال كنلقل او هالكاس كغشدة تقري وكاس كدبنا إساسة فوركم حوصة بي عيدا عنفري او كجرة عيدا كإريتريا او عنفرة او إلهي قطن كن إلهي بغولكم قالي يا لسوقلي فرمبوري مندا يا هل كأي سمارة
إلهي ملة لكيني ولي عفر بعد دقال تميسي عفر وارون عفر بعد دقال تميسي ودا عفر دين نغطو إيتوبيا جيبوتي إيو إريتريا و وم وان فاميلي عفر بعد دقال تميسي لكن عفر كلا سعر رقا هوب كسيتي ودا هو وين إتغري دقال كوكوة دي إي باب إناي إي إسكالي وعين عفر تا إريتريا أولو سوغلي وكاس مركا عرمتو مركاز وحويان أمحارو أرنتن محابيس تلا صفري اللي أبيبا صفري وارغوايد أبيبا مالتي كده دقي بحردار أو هوكا كقالة وارغوايد وامدو أمحارو وحي صوغشي حكم كي أورده سورتو ويويدي حكم كي أورده يسي هورتو ويويدي وأمحارو حكم يقبنا يسو وهبينكي حالتي أردو حوين مركز أم حارة سيلوب بدبادين كرا أم حارة سيلوب بدبادين كرا تغريبا سوية أوروما سوية سوماليبا سوية بنشنقول بسوية قموز بسوية والليتا سوية أم حارة ملك استوى وحا سوية سودان سودان بسوية أم حارة سيلوب بدبادين كرا وحلو بالبالين كلاه وحال يسكدي قاعيا إن أبي وقود ليهي ووح مدرتي ووح كلا سعوتين كرو مركا أبي بالنبات كان هسو سيدايو وحي عف أرما والله يا محال وحسوار رواية أمحارة غصب بيكون نغطي يس أنا ني شيغاي أنا ني شيغاي أمحارة سو سيدايسي أرمو أبي ما أبي وغرنايا أوكي مدلبان أمحارو سيلس كوكو كاني كرا أمحارية تغري وعلاقتها مبلغ بحوين أمحارو هو كيو حق عانت لوغلي شعب كي أمحارو نما لوغلي قول الله يرا فانو يا سميستي شم بقولو كنو ويل إلى هالمليون غاريس أو هو بسيتي فانو او ديار وا انو عم حاران هي انو دبا قبصايا اتوبيا قبصايا تجري وان بابينايا اساس فوركنو لي ها وان قلب جوغا ولا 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 مركا وخا ايما سو بخاي او غانت سايستا ام حارو او اكستريميست او فانو اساس فورك اون كوسن قنتي صدحات ايتوبيا بربركيديه سيفل وور لغريدو جنوسايد يورب امريكا نويوي سيف عم بلوغي ان ايتوبيا دي بربرتو قرودا كوبا بايسا قرودا كوبا بايسا ان اي تاي ان اي تاي ام حار نمبر 1 نمبر 1 وام حار اوكي ام حار سيلو ببليا كو ما حابس ولا سو ساري لاو أم حاروب كلا قديقو يا لا قديقايا إنتي كلا ولا قديقايا أوكي وديا لكن فانو سير لو قديقايا فانو ما دونيسو فانو حليل كسو بحمارته هو ميرا يالك أجوكتي ويددي هل كان كلا كبح ويددي أوكي مركا سير مركا دجال لو قاد كرا فانو وتكلاتي أم حارو لو بالبانيكو وتكلاتي أم حارو هدي دونيس إني بالبادو وإني فانو الله هذا الشعب ترى ورقيه ورقيه وان باباينا بحردار غندر انتا صودن قوريه وانا دكتا امحارو واتكلياتي اللي قبت بادريه اتوبيو اتوبيو هده بربرتو قولده اوريسا اي قماتكو كل عايو اي بابو كل عايو وايو وامحارو واني شاقه يعني وانالايز قنت دير او مدركتي oo nin rugu cadaaya waa mid waan ogahay nabad aan dhisi karo iyo waxan ka qaban karo ya Ethiopia in aan nabad aan ka dhigo waa sameyn kara raalaha isan kan yar furnaaya si aan ma tan sheekada aan si fiican aan wala sheekaysano aniga abi marka saad reddid waxa weyn Ethiopia Mr. Abi Ahmed waxa ku taala mid kale adiga ونفتح السيد كوب البنسي
أرامو أرامو وعمدو أرامو هدي إسراعدو يا وقود عن الملايين كرين لكن برولين كو حوين أرامو كليجين ما قبان كرت إيتوبيا إسكاشي بو بانتاي إسكاشي غاس أو أيا أو تغريية أم حارن تكعب سوني سواتاس أي ليه هاي تغريي يو أرامو هدي إيتوبيا قبطان أنا غا بابايا مايا مايا وحيد عي ويد عين وحيد عي ويد عين خلاص كل بلد دين عي صدق حد دين عي وارس القبعة تجري مركز حكم كايسي وما ذا دم بابيسي ويد شيء بابيسي أم حارم سي بابيسي أنت أسوأ كم يال إيو بقولال كنا بيجي مجلس سهل مريم هذا هو اللي جيشي ما أنت هو اللي جيشين كلام ما أنت هو اللي جيشين كلام لكن أبيو مد بنقول شيء غايا يهو ملح بعد قادي إلى هاي بان هلك كسوق جالسي أو بد بادي إني توبيا بلان كيس الدحاد بلان سي وإساسة فوركي إنه قاله وإلى هيك جوجيو هبلان سي هدي لجلي لها إساسة فورك تودوناي إني توبيا سيفل وير قبل أغلطه الحوين بقول إيه لو أتن مليون أوقف بجمعين بروبلم كوين ما أنتوا حوين شلي أبي أحمد واحد كوهر ليسي ويا محارك على هاد كوهر يا وما ده توبيا قرقة قاطة إسوية قرقة قاطة إن مدير قاطة صاف قاطة ده قال بان الله قال إن تجري إيه أرمو وما ده نويس ويس التوبيا دون هو بس تاع التوبيا دون هو بقاطين إيه مكانه حد كله هذا التوبيا هو كذي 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 نمط بارمنا ورال بارنا وحنا سمع ورني هو غور ما دوالن تو غور ما مير قطع غور ما دوالن تاي غور ما مير قطع هذا مو حد نقطي كل بوكس يا كل بوحلو شوية دكة وان ولا قد دالي وان كاد دالي مكانه حد كله تلا أوكي هذا قد بنعرف عن كاد يا مرك أم حاران الله الله يا أم حارس في عني دقيست أنا أدو جين بي أدو نجوما ولا إنك ولا إتوبيا ولا جيس كودم لكن محن كل شيء غايا أم حارة أم الدار السيد كوب بدين لهي وحاولوا قالت فكر كياد قالتي إيه من جسد هلا مريم إيه فكر كياد ماذا حاجة شتي إن إتوبيا الحكومة دونت سيدي بقرتو يلا وايد معطي أبي أحمدو يا إنكو شكلا يفكر كالليهين حسب جيجا بي بي وانا لدورتي هل أنا أقول هذا وحصورة قلم معه قفني دورتي مجرو وحني دورتي مجرو شعرني دورتي مجرو أرامو ويكبح لي قبيلة كرو دنا حكم حوق لاتكون مريسين مركا عيبتس كنافة بي بي مركا الليهين سنترال جوفرنمنت وأدي سوا يا الله حكومة يا إيتوبيودن شكله وده ماتي وفي عنتي أنا وان جعله أنا وان جعله وان أقوله إن ما نت سنترال جوفرمنت وأدي جاي وحكومة رجع إنه قبض دل كوردن وولا كده هو من وعور مدد ما أنت ما ما أنت ما is it late شلي به مركي حكومة كلها هي إن لقى ده حكومة أدق ودس فرانسيسكو وينك هاكي فرانسيس كان لقى حكومة باريس بلقى حكومة إليزي مال لقى بلقى حكومة مريكا كان لقى حكومة واشنطن دي سي بلقى حكومة أوكي إيطاليا كان لقى حكومة روما لقى حكومة وامد ودو حكومة حكومة وفي عنت لكن حكومة كان حكومة لسنية ولا النمو صاحب نمو خير ومدو عدالة كنور وديمقراطية كنور أو كالجعل كنور أو هرمر لجاري يا ذلك اللي جو إن ذلك مدلار نغلو لكن ما أنت إنك هبربوي إنك هبابي ذلك يوم بعد بابي سن أو تكلم سن ذل ما رتب لا عدالة وتكت هاجن جبوتي وكتكت هاجن جبوتي وانصوص على يدنا جبوتي يشكل يا رميد وانصوص على
وتجويته كوبا بايسو يوجدد اللي جاي وين عمر جيلو كوتو يدولد جويته رجل يوحى كذا بيا إلا دون يجويت إلا بابي وحاسود ولا صلا وان أركايا وان غرنايا جويتي إلا بابيو خدك لقص على دونك وامد ماشة تلو أنا جوي عدا وان أوجه مساكين تم أن كتر فيرمي أن كذا شيء إرير جويتي عن فري الصومالي عيسى لسكو شيء عيو وحقو بدين بقول كي بس عشان ضد مدرتي مانجابا أو كل بوه حلوش وتدتهم قاعدنا يو بوداي أبا كيلو وسنين ساو جيراي لكن محال ربا جبوتي إن لبابيو جبوتي يارسي ما قرآن با إركا كسو دول يري وجبوتي وامي وامي عير يوراقات ير أولا ديجي ميل يرو مقع اللو يرو نيويورك أو ناسيون زوني ليرا يونيتد نيشن أم بالا ديجو ليري جبوتي إن تابيكا كوبان تاي وحاوية ووراقات داس ودولة داس ومدهر جبوتي با كون نول ومبالي بس قبلتو قبلتو واي جبوتي تامبالو سكرهي بريد طولانا وحلوك ما هل كايري أقل كايري يونيت نيشن إن وراقات لغا سارو أولا يرا مايا ما جرتو وحا جبوتي لأيرا اي جبوتي اركا لو توري حقير لو توري دهد قيب با مدركتيا إثيوبيا الراعي قيب با مدركتي إريتريا الراعي قيب بمرت الصومالي الرعي ها شكل هذا كله ما تبغى ها واحد هرج وتلا يرابا هل كله كله ما تبغى قيب صومالي الرعي وواحد لقدر هل كاي زيلة قيب وواحد لقدر هل كاي مرت إيه سيتي قيب هل كاي مرت السمارة لقدر قيب هل كاي مرت عصب لقدر شكل الجوتي هل كله ما تبغى أنا واحد صورن وأنا ركايا وأنا الصعداء لكن وحي هرجوا كواب تلا ذي هي كل مدرة ذي وأبدا ما رتدون القاتم قرقاس أو يكو ذي الأغلى يبلو لستي أو كله هدام بربرنو وحن حضني يوحن دلنا صور رعاية مجرتو أشكال نكو جبوتي بربرنا جبوتي نكو بربرنا يلا نقاتي وقاس محمد وانكو السلامي عبتي سودو وقو مركا ارتو واكاس لكن انيقو ويا عده وانا فهم ايا وانا مداس مركا ابي مركا مدبان كو شغايا نيو ايقا فريسو فريسو اتك غير كاد كدرتي تفيرهان اي ارمضا ترين انكو ديبا ايا وايقا تر انتي غورغورتي بليز ان بليز بريم مينستر أبي أحمد سف يعني ديس ولال كيجيو ولال كيجيو وحن كولا تنايا ولال كيجيو وحن كولا تنايا أنا مدة توبي أنا أشيا جايا ولال كيجيو أنا مدة أرمنا أشيا جايا please and please قرشة صعدة قرشة صعدة أو يساس أفوركي مدحونها إريتريا ودياري أو أه إن أدقى لغو خارجيو سفعني ديسو عن كل الله يا أبي أحمد بن أشجع أرب سان وحقر هنا يا رب سان وحشجع يا رب إساس فوركي كمان الدين أيو كمان هرا أيو وحنا كوه يستا إن أتاي خاين خاين مسرع أمهار كوه مرت حجر كأ إكستريميس كأ خطرت هذا وين جرنين وحيكون دارسين إنك خارجيات وانا مت واتان كبحسن ايو يعني لا يكبر يا اني ندعين هدي لو قدلو او تي لا يكوت ما دو وحادو قالت ابي احمدو ايو مد ايتوبيا نو شيغايا غوماادكا كدعايا ايتوبيا كدعايا قوميده ايتوبيا ما ملين كريسين 1 مليون باتشيسين 2 مليون او عينك يوروبيانكا هداي كينان ايتوبيا واحد جوكسن اي ما جرو وحد جوك سنة يمجو سوتو يتوبيا واللبجر او دالك فرانسيسكا لبجر او دالك فرانسيسكا
إثيوبيا هذا قيدو ما مالين كريسين هذا قيدو وبنية أقول له هذا وقدرن إثيوبيا النعب إثيوبيا النعب أجعل إنه إثيوبيا إنه ببرتو وحلقوا تلمامي كلا قبل كما رأيت عرفت قبل كعرفت أدو إثيوبيا وحي كل هالسين إثيوبيا إنه ببرتو لكن وحي أوروبيين إثيوبيا هذا ببرتو إنه فلير كقرحايا أبا فرانسيس كانوا يقولوا دوماش كولاترو إنه سو جارايو قبل هذا عفرت عرفت هالشيء ساي جيس كافريكو دم و بقول يلا باتن مليون وقف أو كرهي تاسكم جويس أو كو مدح كشري إيه كله دولة بنقول أنا أكون واقعنا أو تغري ليرا أو أرمان ليرا أو عفر ليرا أو صومال ليرا أو بنشنغول ليرا وروح سوا بين وكرع سبب تو هذا وين واي وحدا عايا مركز أي إثيوبيا أي كرهلو أي قلوب البتية دولة بنيلنا عيا أرمان دول بيربتا ويكربتا أمحارو وكو أرمان دول بيربتا أي كربتا صومالي واللبو أرمان دول بيربتا أي كربتا مارتا عفر وصدح حقيا وحلقة سوق هذه كرا يا أرمان دول بيربتا أي كربتا أمحارو حقيا وحلقة سوق هذه كرا وريادين وقوال كمدرت ولو كويا لمارك ديسي كومبولتشا باتي إكويا لمارة تي كميسي إكويا لمارة شوربيت تبغول كيف سديتهم وأرما مجوريت وأرما بيبل وأرما بيبل أرما مدينة سنقول كذا ماذا حين كشلة أرما بقول كذا مدينة سو إن الشلة واحد بحيي أو كدري قبل كوله أم حارة وح كدري تجري أو خلاص كجري ما أنت مكر ليه أم حارة وح كسر نقطتي إن دسة يكسر نقطتي باتي يكسر نقطتي كمبرش يكسر نقطتي وروح على صور لأنه حركة فولكان هو صعدة أرمى كم على إيش من الجوكسن إيش فين فين بعد سببنا والله من بروين كل كذا كتير يعني إثيوبيا ده كله دجال كل هذا صوص صعدة وحنقولنا دجال مركوره قوميدو وامحارو دن أولس كتير يعني كدبو حنا قن عيا دجال مارتي سو جوكسنا عيا أو ذلك إن الله رسول دونا يو دول دكتور واقو أرام وحيلة دكتور مسا سوماري عفر أمحارو بنشنقول يو وحيد دونا مهنا قدر يو جمود وحيد دونا مهنا قدر ودجال كلامات أنت مركن قطو عفر نو حيلة دكتور مسا عيسى عفر وحيلة دكتور مسا مارتي تجري عفر وحيلة دكتور مسا مارتي أرامو وماشي طالع ام حار وحي دغتي من دمر تيغري وماشي طالع ام حار وحي دغتي من دته غموس وماشي طالع معناته حوين دغال ايتوبيا قبل ما مركو قرحو اي ام حار لسكو تغو اي ام حار كاس غومات كدحو الى هي مرت انا قبل باديه وحا ايمانايا قيبتي لبات اي دولك لسكو هيستو أمهار يا أنت صلوا كوبا باي قوم يد كوبا باي سيل كوبا بينا وعيو وأمهار كواتاس بن مرت أن يرد جايا أن أبيو شجايا أبيو ترى السودان عبد الله دبركالي قادو مات وبشو وجنوري شني تون كذي لبكون اللي بالوطن كبح أدسوا أدسوا كسر هدد أدلك كبحين إيه مكانك كقول متلناي إن أدلك كبح صوت ورد وين واحد استع وين الوح مال أدمر الساع خلط كيات جيستي وين الصحراء واتكسر نقطة وين التوبي سيدي لو بتبدل له أنك ولا شغينا وأنا نقول الديار وين نخرج جرب جلو سير التوبي وبتبدل التوبي هدام بتبديو جيبوتي من بتبدل أيها التوبي هدام بتبديو إريتريا بتبدل أيها التوبي هدام بتبديو سوماليا بتبدل أيها بكسر درت وأنا مارتي أن سد على رونا وحقولة تليو أبيو كبح أديس وأنا كقول شيء يكون إساسا فوركي وأذكر سنة غير كان أم حاردة قيمت مارت حجر كا
ويكون مغين نكو خارجيان لكن ماشي كوبا بس الى كسكو وحويا وقبرك اورميا ومجال هذا ما تلرا ادامة والله يقاني اول نظريت ادامة تق ادامة تق كوا كلاسك جوين هاد سوا هل كا حكم كاكوض واحد كويس إمك أم حارو يسديليسا أم حارو يسديليسا قصد بكوطاي لكن هذا إن لو قدرين هذا لو قدرين تلوين كان سو جيدايو إن سو دقايا ماشا ويبابايا مركا وين هاد نولاتا أنا قام حايو قدرين نولاشا إن هاد نولاتي ويتوبي كوبت بادو أو خلط كاغا أو قرتي أو كسر نقطي أو أدامة أفريستي إن واحد شكله واحد صوّد إن نكي أيضا كمان تجنن كات كلك تمرشالك برانو جولا وكير مرت يتوب أمهار هو كديك إن ريتريل مرت واتن ماذا حرر رود السي عرون السي أمهارين الصوب الصدور السي هل كا كسر رعده مرك معناته تعبين بغير كلو تاني وأنا ميدو إسأل سفرك إنتو جوجو يتوب ينبض كده إسأل سفرك إنتو جوجو ريتريل نب تجري نبض كده مرك معناته حوين دجالك وجرايا أنتوا إساسا فورك مشجوا وأنا مدو وذيكو أق أنا نقول نجرنايو إن جبادية عن فرتو أي مدرتي كل غاين حاجة يتجري ويدربوا كبر عبين مدرتي إن مدرتي جرن مدرتي جوبلك عن فرت يجوبلك مدرتي إريتريا وهالك جبادية جوجي مدرتي إن السودان يو دنا عاية تجري أو يكون دجالك أي جرن إريتريا مرك وامدو إذا أنت عسمر الله جايو أو إساس فورك اللي قبنايو أو تريس كمش اللي جسارايو بتوب يعني نبض نقطة وحران جبوتين نبض نقطة وحران مك قصب بكتاي استاد ككله إساس على إن إساس فورك قد ما راح يكون بفتين وين إيمان الساعة وهداد نوشي وهداد نوشي وامدرس أبي أحمد وحن كولتنا يا كبح أو تج أدامة وعن كلهم كقول ترنا يا نكي شاري طالع فرانسيسكا هل كان كقولي يي قد كان كقولي يي أذكي يا محرر كان يقولي يي كبها شيء كذا جوجيه فرانسيس نبتي سو أنا كأركينا وهو كوضو أفريقيا نبى وانكدالني خاتيام من كجوجنا دولة فرانسيسكو نبتي ذي بيجي وين بابيسي يدنا وانكهل دونا وأنا شيخ دونا وحي جوتي كسميسو وحي كوضو وحي نو جارسيسي يوحي انتا صور النو مدح نو جارسي اذا انا وان صور صور ووركي ذا وان سودي بايا فرانسيسكو وحويا جيسكا ديك بدن بومارة دنعك رجلة وديكتي سولي مركا هن الدايو فرانسيسكو هن الدايو أبي أفسمالك وقعد لها يا وما سنتهي أدوك وقعد لها وفي عنتهي إن لكن سي لطليان بقرب جوغا وحلو جوغا ما رتي شدة إن وزيرك ما رتي مالية وحلو جوغا عجر مالية جوغا ووركا وصولدان عبدالله دي بركانا وقعد لها مركا موجود بناي مركا ساد رادي وحن كلها أبي أحمدو كبح أدسوا وأسوريك ألقاء يوم ما رتي أداما وعمدو برهان الجولة واحدة، أمهارنا والله شيء، ده نقوم جرتوا أمهارو، إن الدجال كسيه وضو، الدجال كي هو باباي، دجان كي جرتوا وين كسب بحلا، إما كوانا ليش يسا، يدي أرامو، زيكو يشين كران، أو حلو يلو بكرا، أو يتوب يلو بتبدين كرا، أرامو يا أمهارو وين سلف فهمان، سدام درت جبر كولو، يعني فرتو إيش أجمعوها أرامو بقول كيف سديتن تاي سدي مرت لو سعرين كلا داخل كأورمية وامد أمحار دغدغة بدن أملة أمحار دغدغة بدن أملة I am Afar and Somali Isa Mr. Salman Kanolosha that's very clear because said ردد وحن له أمحارو ميسك نبض وإني قادتها
هدي قادم ويدو إثيوبيا خطرت إذا كجرتا أديس أبابا خطرت إذا كجرتا فنفنة وين الجبل السنة إثيوبيا هدي الجبل تنا إلى هي كم برياية جيس كودم بجبل هي مكان ما أنت واحد تاجن أم حارة وين خلدت وحنا قليل أضياشي ويلكها من جست هلا مريم كسوق جاري يا خلاص كه قليل فكر كم درت بقرتو يلا بقربان ما هي غير بقربان ما هي إلى هيبة ندورتي إلى هيبة كنيري وحاسون الشيء كذا هي بنت أسوي دمعتي ما كسر دردد أم حار وين اللغة لوكا دكتا وين مسكح لوكا دكتا وين الجوكس تاع هدي الجوكس ويدو وقت قارون تو الشيء جاية كوه عن قرط لنا يا أم حاري فضلا please and please the make a calling سهل work نكنا بتسوي دايستا نكو قبل كمان رت أم حارة هي دمان تيم قدومي هم مرة تيفانو إيه هم مركي أوري قدومي هم مرة تقوم إن جيمبوت سبن جيمبوت سبن نكى ملاحظة كا يا فانو ما تحكمه وحن ليه stop واد خلدنتين خلد بعض قشين ويل كني بني جريي أبيش أبين أبين بني جريي مركا خلط بعض قشين انت تابط كوبا بعضين مركا ساد ريدد وحن لها محاروي بليز برازر and sister بليز come back to the peace to the سلام صور نغضة خلط بعض قشين ولاردين تقرأي تقرأي ويديس سامحات I tell you frankly تقرأي ويديس سامحات تقرأي نمت بأوكتاي دبرتيون مت بأوكيه تقرأي نبض من غنى يسوع من الجوع يسوع أنتو إساسا فورتي أنتو جو هالكاس أنتو جو هالكاس إساسا فورتي تقرأي نبض من غنى يسوع لكن تقرأي وحكوسه الصعدة وحن أم وقطع إساسا فورتي مدينا يو منا فريسنا يو وأنا ميدو تجري وحو بانتاي إني ليش يسو إتوبيا فدرالك إني ليش يسو أمحارو إني ليش يسو أورومو إني ليش يسو أنفر إني ليش يسو صومالي أولين كاستي سيما دركتي يونايتد أوف إتوبيا لورد يسو أو لو تاغو إتوبيا من نغون كرتو حكم أدق أو ملك تاغي وإيمان يسا إن شاء الله لكن هو غورما ومركي عدالة جيرتو مركي دولة جيرتو مركي مدرة نظام جيرو مركو دقالوه كعو ذاتكو متعلمين مركي نغضان وامد سورتا قل ماها إن قوميات إتوبيانا أو كنول غوبر كمدرة غوبر كمدرة إيشاك محوها غوبر كمدرة قيب كمدة إتوبيا أو سيدنا مركي نركا وان نحي إلهي بان يقول داريا وان نحي والله بان يقول دارنا يا إلهي بان يقول داريا بلارك إلهي بان يقول داري بلك وحي ماذا تيتوبي كفانا يسو إلهي بان يقول داري بلك وكاس بلك وان حو وان اويان كله وان حي وان اوي محان كان حو محان كوي وحان كان حي وان كوي يا وحان ركي سي انكريابل اوكي سوالك ويقب حي وحان ركي قوم يدا كنا لتوبيا او قاون أو بلا غريس بلا وحبا أو أفكوري سالوك لغوي أو هكا مارتي إن لوح كدهر دي أو لو جينا يا مارتي قالوا يا توريسمك أو لداوان عيو معناته حويان ونين توبيان ونين دالك توبي كنول ونين مدرتي تعب كنول هالكي لو دغن علين لها لو شيق لها إن وحن تاي مدرتي خلق وحيتي مارتي جردل اي دغن ماح و دغن حن مايا اثيوبيا صور بما كقادنسا ادون كيما توسيسا ادون كي اويارسا قال يا مسلم با اويارسا كالاي مداوده كالاي ايغا داسكيغا ماركا دغن كوغا قروخدودا وا والي وا والي سيد مدركتياد من كولا دشي او دلكاغي او اسغوغوينايه سيدو سيدو فرحيسا خلدات بدن با اثيوبيا كوجيرتا
وحبذن بيجيستي وين لقى النقطة ومذن ذن بيميك ضيع ذي وين لقى النقطة مركب حوين أم هارو خلد ويجا شيء خلد ويكوجرتي ما أنت وأنا إكتا كو إني ترى سامح ويسامح ويدست ومدى يتوب يردن كدمنا وأنا أقولاتا ويوديسا تشانسكا إني أرامة حكومي كرتو أي أرامة يتوب يقبان كرتو يدو كاشانيس أرامة تيغري أمهارو أنفر صومالي قموز ومدى صودن تشانسكا لسيا أرامة أرامة وقوميات أفر بقول السنود لقوميسان اللو بابيناي وإن لو دايا أو يدن الله إيغا يدن هنا ديشو هنا بابيسو دب مالي والله أركي لكن وقتك يدن السحي دونا أنت النور يدن يا السحي دونتا مركز ساد رادد ساد رادد وحن له فضلا فضلا أم حاروي فراك قاد نبض ويديسو سامح ويديسو إساس أفوركنا كديرو ويكوسو سعطا إساس فورك كومد دينايو وحو أديك سنايا إنو يتوبيو كو بربريو تاسونا صورة قلما مكا ساد ردد وحن كليا محاري قعان تتاك ميزكا كالي لفريس أورومو لفريس تيغري وحاترا دا خالد بانغالي إلا هاي بانا خالد من بلادن وخالد مكرا وانا مد وحان كوشا غيستان مقعي مقعتم إن إيشا قمتوها أبي أحمد إي أورومو إساقنا ذالي قليا إساقنا ذالي قليا ونقع بصونا إي وحان كوشا غيستان وحان دونتان مدكيشان مانتا ونقع جيستي غير كيسي بو أقاي وحبوها قاي جنكرا دل كلا دوني إلا دلنا وحان إليه هديل لتابصدو هديل لتابصدو أبي أحمد وحان دوقاتين بغلال كن با أدمنا يو أمحارا والله با نيشا قاي ومقع إلهي ونوبه أرامو ويبوح ذا أرامو ويبوح ذا أرامو هايسكو كعنينة أرامو موحيو بانتا مانتا وحمد حو صلاحا واحد جوار محمد إن بكلا قربة إن إيشك محوها إن داودي بسا إن نكي كلاي أولا مدح لكها رجي أرملا وإن مدرتي ليس عفية وإن قعمال ليس قبصدا وإن أرملا وخرط بعد دعي التوبي سليمكو بدبادنا نلقبت نلقبت وإن لقاري دونها هدين لك رب حال دونها أيو هدي دولار دون لكن سنة بدا أو مسكح لك ضد علمياسن ضد دوركيو برواقة وحاسونا وان قارينا دمرة لكن محانو بحانا هاي وحانو بحانا هاي إنا نقعان تسقف سنو وحانو بحانا هاي إنا نسكا قادنو كليتايسكا إسماعيل عمر قيلي ييشاك محنو إساسا فوركي وحاسونا وانا نسكا طورنا وانا ميضو أبي أحمد حكمك مجوغا يو وارون حكمك مجوغا يو شاكادة بيبين ومساحة ميساة تامل حقلي أبي يو أمحاري بيبي ويدا مارتي سترميني بيبي لما مرغي كرايو بيبي لما مرغي وحلو باي كونفدريشن أو نوال بقول كيسو حكمتو أدي سوالي سكوي مادو وهالكاس هالكا أديس حكم كمالتي لو ولا قيب سمو وامداس وامدات إتوبيا كوب البالي سمانت أمحارنا يكوب البالي كساد رادد بيبي قال العصب الله مرنا يا أبي أحمد دمك مكونن سالي وورك وأنا كفكران سدي توبي أجو كران نبض سدي لوب بعدين كران سدي مدرتي أي حكم كمارتي سي عدالة أجو رجين كران أرما يوم ذي كلا يتجري لما أنتوا أول كاس قعدت لك تفسدوا ليس سامحوا أن ما كاكش غينو سي عن مدرتي عن السياسة فورك يسمعوا عمر قيله ماشي لوق قادلها سما جيسك ونبض النقطة وامد إسماعيل عمر قال لي إساس شغوكم لي لكن إسماعيل عمر قال لي إساق يوطها الله إنو قعان تفضيو وسقونا ذا واروا قد كيبان كسي سعودا وطيلها يبان سوها ياي كالايا مدركتو يداي وكدبنا وقعان تتاقو وحيو كان ايو وحيو ويدسنا يا عفيس يو وحيو جيستي ومدر هرجوتي وطها الله أنا قم ماه ومدر هرجوتي وطها الله ومد داس وحن كلتنا يساقنا مكوحن إلهي فضلا سفي عمان يعني جعلين
يمغشين إينا دقيستين وحان نقعد صنايا فضلا قارسيا بيانا التوب بيهل بدباليو التوب بيهل بدباليو أم حارنا وإن قرطا وقت قد وودا ماضي وإن أي أقراطا إن أي حكم كإسكيقو وريقيسو سنة بضا أبي أحمد وحول الصعودة سهل وورك دمك مكونن يتلس كمان تكجيرا ومركز أي قوان قادان سوى أدام الجوغة إنو حكم كوريجيو أورور كمدر رومية تقري عفر صومالي أمحارو غير نظيف فاجرته أمحارو دنبا ولحن لمورن كرايو ومد نظيف فاجرته ومد داس لغا قيب قليو والكا يتوب يلغو بالباليو وبالله التوفيق وحن إلهي كبريايا إنو إلهي انتاس ونقاضو وذنو كن انتاس أدفانتين وذلكاس مارك إن شاء الله أدمارك تياد نبض داس أدكاش غيسين هدو إلهي را إلهي هني قرنسيو إلهي نوحن كبريايا إن أدمارك تياد إنو كنا إيسو دعيسين نبض دان كورا شغينو سخير بضل إن شاء الله وبالله التوفيق أبي أحمدو هاي اللوبين سلطان عبدالله دبركالي إن بضن بكراه لي إن بضن بكراب تاقنا وادقي سن ويدي وحن جعلها مانتا ديار بان نية هاي إن نلاشا غيو ونكتوب يان بدباديو سيان مدرتي أن جبوتي يا صوماليا يريتريبا نو بدبادين كرو إن شاء الله وبالله التوفيق إلهي نهاني قرسي دقي سيو عن أبي واناكسن خير باني قاتقايا ما قرنا أيوان كحنا هاي وان كحنا هاي عجلة داس ميوزك اسمه هنيس وقلنا يا إن بيش كيجا وحنقطع يا هبين وانا أكسن هبين خير له إلى هاي مدركتي نبضي يا خير كده هاي هنقرب قلو والسلام عليكم ورحمة الله وبركاته شارك غريا بليز إن ترجمة ونقية مدركتي رزول الوزراء توبيا دولة مراكنكا فرانسيسكا بمانتو دولة ها نبضي دونا يا جيسك أفريكا وغارسية ونترجمة سلطان عبدالله دبركالي باقو